Salam everybody, salam dikhum, kamem sikhum, kamek annikhum. Welcome back to my channel. Welcome back to Hairy Lab. Salam dikhum حواتي معري كمي توعيلو. كل السلام ديو. كل بوست ايبو وغنيتو هنا املخم مسكن نهلخلكم. هيري برهان قطعة متياتكم نهلت حازسكي بسم أنبولو نفس قدس. كاب كيك. So crunchy. أفراير نديتيو كم دعانس كاب كيك يسفوت نعمس بتعمل استاذ هوني نقط زبالة يسفوتو سلام ديكم كحواتي معري كل السلام ديو كريسماس مجلوات كميل لبا نحنا كريسماس ندالو لنا كافتنا كريسماس نحادة شمع حيزلكم مزين هالهم دي مارس بالي خمس جيرة شلي ما تتريو زلهم she is amazing she's just simply elegant guys look at that كمي جيرة دكورت جيرة طلع كريسماس دس بالكريسماس نعنا زخون كريسماس خون تسفاي قبل نا كريسماس إن شاء الله لمنا جزا لنا جزا جن فرق أوحتنا جن كريسماس أي متزني sadly زبز حقن نكريسماس كما تسنعي زبز حقن كريسماس أي متزني sadly مالتي جن it's okay مبزحتي كل ونايت كستايات نجارات سلازي زي أنا عدم زي مبزحت فانا لي سرق أخم أملي كيدا سرق حواتي معي تودي أنا نزن أنا عدمي تودي أنا بقدمك وسر كل خصي حادث بقى دي قربتهم نتم من داج أنا عدم زلهم كان شلو قربتهم يحجي كنت يتدفر عز أوقات قليل كال نقدر وصل زلخي مسيل وصل إلي تمتن أنا أقول حيلة أبلع لي نير كم زي بلاس قليل نير وقتي أنا عدم كأب تحت قليل نير يريني يتمتن أنت أتقبل زلا قليله أنا خمس ريني زلوا سردين أنت إبا حفت حبيب حفتهم أتقدر لو هيري أنت إبا شو سلام إليه هاي دحانو كمي قليلين سيحي قلنا شعبك على سي بزي أتقال أجي حولا حواتي معري مغنياتو سي سيرا استزخوني روازي أنت هتسرق ظل ليلو قال خيطو عليه قلنا أنا نقدر حول لهم عندي نعخن زبالكو تقام حيزيل كلمة يالله حواتي معري تنزحاتت كناني بزعباني عيني كبابا عينه ذكر عارف نحرالو كبابا عينه عطرطر زبالين أبزي معالتخن عطرطر زبالة أبزي ندحر واتيكن لو معتي نعخن زبالكو مدحاني تحيزل كلمة يالله أبزي تحت عينخن عطرطر زبالة أبزي عيد مخن عباي زمسلكن تخينو كابدك أسمس أنديو وعلى كامور محير تليفون مر أيديو قال بزخانة إنوي ألارجيك تنحرال لكن أبز خباب عينهم أنا خندق زينة جيركم أبز خباب عيني بتعمي تشكير حواتي نيرة بتعمي انتايسكي ولا ميك أب جيرولوسي ولا ميك أب جيرولو زجدة دي بالاش نيرو ميك أب أبلع لي مشي قبرلو شيء قرف كسح كله أزيد مدد حجكن رايو هيرنا منايك أنا ما تمليسا مش إمدادي إلا قليل كنت زي نجيركم عيني بالاش اللو إلا نجيركم ناتي حجي ألارجيكي بخمي لا جوز إنها كم زي أنا بزدق أذنها من فحقة أي سما معنني أنا تغيره وكأنا إذني فيكنا إذن حر تغير حدي أوتوماتيكالي كباب عيني بالاشو حدي زنت هو بهري كومينا برنا سلازي كاب دكتور يستأسس اللي مدحاني تالني إذا حلف سومن كتكمل لازم أنه بتعمل تقييماتني حجز حلف سومن راح يكون أنت عزيزات اللي كاب تأسس اللي كن ديجيرة كنت خاطتي لي فلتني حواتي معري سلسة مع تجيري يقولفوا بدحري من لسني إذا مدحاني لو ما أنت زريكن قال أيكا ناي إزي ناي رينكلس ناي أتت زبالة ناي إيجين كريم مالتي بتعمي تبو نجس كام نحتنن تحت عينها مالتي
اتين عطرطر زي بالكن تحت عينخن نخي وصكن يكلاخللكن سلازي ازيا كبرتيا نحنتي كندي غزي 38 35 نحنتي غزي ايو جن سبي ريكومند غيرني الله بيت سو ماتش مالتي بتعمي فتيو ازي اولي ازل تي براند كم سريو زلخن اب تحت ديسكريبشن كتعفلكني كاب امازون تغزو ادخل هخن ويكا كاب زخونه اندا كوسمتيكس شوب كتغزو ادخل هخن مالتي ازي مشت راح تقبلو ابسومن حانتي غزي راح تقبلالو مجمريا مالتي المجمريا غزي زبلكاتي انستراكشناتو ابسومن حانتي غزي غبرلو ليتي بلاكا مالتي بدحريو اندحر مخنياتو سي نغلغل سبات زيك سامعني خيري مالتي انا جن نحنتي ثلاثه غزي مستققم كله ليتي ولا حانتي ايبلنن بتعمي اتناتي عطرطر زبل نبر بقرف بقى قرف بقى عطرطر اذا سيك سحق كلخ سي حواتي معري اذا سحق كلخ 3 4 درع نيرني ابز كبر عينك يحخن خابدا مالتي سلازي ازي اخ كابز تقم كريفن سلازي ازي اركمند يغبركن بفلاي تحت عينك عطرطر زباله نجر اندحرالك انديو قرف زباله نجر اندحرالك اندي قال this is the best option for you guys anyway I could the next style زي قومالو سلازي ازي اخابز تقم كندي غير له حجي كباب خلت سو من غير لهم الله بيت سو ماتش كم زخينو قيح ترمز خاله خمسه خلا قيح ترمز مالتي ازي حجي مينلي لمتايم زي مشطو ايجين كريم مالتي تحت عينها عطرطر نخي وصكا عطرطر راح ايكونن كم زي ان شاء الله فاين لاينز ابز جنبارنا خمس ندحريلنا سي كم زين دحريلنا ابز لاين مشالنا نعو يطفئلنا مالتي نعو يطفئلنا ابز چمدد زبل يطفئلنا سلازي زي اب ديسكريبشن كتحفلكني كزعت دلي سبات نفرالخن وي جوجل اويلي كن كستايك برو سيرش غورو امين سيرش غورو يا اوكي اتي مين ثينك نعايزه تقامتني هو بينا مقصتي هو درس اخوانس شكر غير لدحواتي معي شكر يكبر كل مسلني ودو ولا ستي كاب كيك شكر سلازلو شكر دي دعم نزبونا انا كنغرك الحواتي معري قربتي بتعم تمليسو قربت كان اندحر زي تعيو ولا ميك اب غيركا غلي خاتمسل حواتي معري حجي كن املخ مسكن تمسكن املخي للخ تريو لخن غصينا بزنبرو تمليسن هال ميك اب غير خمانه صبق يرلخ حجي نيشتي ميك اب غير مخنيات بطعمي حماني رحواتي معري بطعمي ني الرجيك خف معتي بطعمي حماني رو اوكي ازخ تريم كورت ازبل ازغن كابي مسيلكن ازي كفارماسي اززلكا مانم شوب ايشطونيو ازي دكتور كان دحرزي ازيزلكا كترخبو يتخدنيها كمان فارماسي كوبو خايكولونيو سكريبت يرليكا كاب دكتور مالتي سلازي ازي اياتا قندي نعايزه تقلمت نزي حج انتايو انتي فانغاس ناي فانغاس انتي مالتي ويكا انتي انفلاماتوري مالتي زخونه عينت انفكشن اندحرالكا حدا غزي تذكروا دو بزي مت كيبل كو كسادي ايتبلو بحانت ليتي كاين زلو كزلو كسادي ايتبلو تحاخو زخسادي درع زبله كم زعد يزلو زعز مسل وصيني كن زع ايكون اناتي زع تزخون كساب حجم صنح نيرو كن طفي لينا زعز مسل ابز لطف فيلني ابز تحاخو اخم ابز تيكا كم غلي خوين نيرو مالتي انفكشن غير خاب غلب بغل اندعب بغل مصيني سلازي اندحر كم ز عينت يشو اندحر لكن كينو زقرارف اندحر اب كبر عين خندي تحت عين خندي اب كسار كندي غل درع زبل ويكا زقرارف اندحر وصي كنالو بليز ناب دكتور كن كيركن ازي كتبكني انتي فانغس كتبكني مالتي انتي انفلاماتوري whatever قريت عن الحكمي اتينا تفر براناو زي الحك سايدي غيري مالتي سلازي ازي بيناي تسرحنا ازي نغهون مشتن بسنه سرعات كنت اكملالنا مسمنتاي بس بازلين مزيان كلتين مالتي ازي بينو يسرحني بازلين جدا ذا بازلين انا ما اعرف عندي بازلين كم زفوت حواتي مع الرايو ما اعرف عندي ودي لخو قال زبلكن انتي مسيلكن
زخون النجار أبجد كن وتيكن سب زفتن سلز بلكن أيتك برالو بليس حواتي معري مخنياتو أنا بيت السب زبالو بعلي سيرش جوار كوب تيك توك زرعكو ولا أب يوتيوب زرعكو كتأمني لي يلفت أني رجعت أي مليسو انتهي خوينو مليسو أدقي خوين بقى مليسو تدرعين مالتي بتعمي كمت أن العلي حما أني رجعت أي مالتي كل جزء زبلكم جت أي عيني كم زخوينة قال نداول كمت أني رتذكروا تفهمكم مالتي سلازي سبز بالكم أي تفتنيكم ولا حج كمان انتهي يسحني ولا حج كمان مالتي سخونة نجار إنفكشن غير لهنا عيني مالتي كبابو عيني عن قربت مالتي سلازي انتهي أنا تجبر كوجي قاس كنتي حواتي معري مش دكتور إذا عزيزات اللي إزيلات نقل تسمون إلى تاني مع التوي نجوهن مشيتن جبريو الزجير كبازلين جبري لعزيزاتني أنا حافتهم متيلة إذا تدري سلز نبرة متيلة أكل تمعتي قدي فيني أتي زحكة ولا تقولوا نجر كيدو كل تمعتي أنا أكن زقط سلودو قدي فيني لا قدي فيه مالتي قدي فيني لا إذا متقامس قرفكو تخينو كان بحدش متيني مالتي I don't know كم من تايو متيني أكبلك ناكلني كم من تايم متيني نه بدحريو زبوندو قال ملتات دو قال ملي فتني ردحان كوين نجيزيو مالتيو دحر كاب تيك توك كم زيت صبق قال لنا اني ماسك ود ماسك قالتات كافت شوبينج غير مليسو جديدو حواتي معري مليسو جديدو سلازي شعو نافتا دكتور تمليسه منم نجر يقرفن نخلطه معلت قدي فني كن بدحري تمليس نجر موت قصلي اللي تقبري اللي لاتني نو قدي في يومبر قال لي كتقصلي لك لاتني ازي نخلطه سمون كيت معلتاوي مالت نكون مشات نخلطه سمون ملو كتقوم له كتقللك قبل عليه ام موسترايزر كبرلو كاله ايتتقمي بازلين مز تتقمي لاتني سلازي اتس ريلي جود كاله خات يا دكتور كازا ما خرات ننتاي ازي ناي ازي ناي رينكلس بتعمي تصبو بفلايكم تتجادادي دو زصنح غصكا ابزي زخونه ناي دقاس حبت زبل اندحر زعم بسبز اندحر لك اندي ابزي زقرارف اندحر لك اندي طرطر زجمرك اندحر له بزيو ولا ابزي ناي جنباركن كم زحرقو مشالو لاينس كم زجمس كخمس لتقون كازوصك قال ازي بتعمل صبو نحو مالتي سلازي حواتي معاري ازيا اب ديسكريبشن قد فلكني انتي تي غزا عند حدا يخن ازيا مالتي اي حلا بزي الله غزا تفلح زغن اي سدلكني مخنياتو كاب دكتور كايز ززكا ناب دكتور كنكيركن كم زيا كتبكن تخيل يا مالتي سو دريما كورت بال دريما كورت بال مالتي بدكتور راح يززكا كم منم فارماسيت غزا يتخلن بتشيكا ناي دكتور تزاز مالتي بتعمي هاي بتعمي كبيدي مالتي قربتك انلس دليكا تزي كوين سؤالك تغزو يتخلن ها مالتي سلازي بازلين كحواتي معاري بازلين is the best كنقولكن بازلين معرخ ندي انا نعي يتقملو مرأي مأماني بتعمي بازلين يتقم نقداوي نزي ابزيك نزي برك إيدي برك إجري قال ملتات بازلين بتعمي صبوا بازلين تتأكما تحت عينهن غير كنا لو بكسا expensive next day أيد لكن بازلين ندحر لكن everything is the best بازلين أزيك رفلف زبالية تفعلكن أبز حرقو زلو زي تفعلكن قدسكن تاي بعيب لكن لما تيقبركن بفلاي دكيس غير كنا لو تدكسات خونكن مالتو سلازي كأثري تقبرالو بازلين كي يتسألمكن غير كنا وتدكيسكن نتصبحيتو بلكن على قدسكن ولا هلا حياتي مالتو سلازي زي حزلكن متي thank you so much for listening قلطيفه حبريتك حبركني لين تنزحاتك كنا نحواتي زدقمنا نغري حزلكن متي مالتي سلازي thank you so much هي رحافتكم صباح كسات ملسكم بسلام باي باي